مراگش ءِ مہمانانی ہیال ءُ ہبر آیانی وتی جندئیگ انت، گدان ٹی وی ءِ تپاک کنگ المی نہ انت۔ گدان ٹی وی وتی چاروک ءُ گوشداروکانی ہاترا یک وسیلہ یے کہ درشان ءِ آزاتی ءِ سرا یقین داریت ءُ وتی لس مہلوک ءِ آسراتی ءَ پہ نبشتہ کار ءُ کواس، سیاسی ءُ مذہبی سروکاناں ہمایانی جند ءِ زبان ءَ ہبر کنگ ءِ موقع ءُ آسراتی دنت۔ دروت ءُ درہبات پہ بلوچ راج ءَ۔ شرفمنداں، مروچی ما ہبر کناں بلوچی کسمانک ءِ سرا کہ بلوچی ڈرامہ تاں کجا سر بوتگاں۔ آیا بلوچی ڈرامہ گوں مروچیگیں وہد ءِ دود ءُ لوٹاں ہواراں، ہمگرنچاں یا ہمگاماں یا اناں؟ بلوچی ڈرامہ کدی بندات بوتگاں اور پرائیویٹ پروڈکشن ءَ چہ علاوہ پی ٹی وی اور سوشل میڈیا ءَ آہانی کرد چی ایں؟ اے بابت ءَ مارا سرپدی داں مروچی مئے بلوچی ءِ پی ٹی وی پاکستان ٹیلی ویژن ءِ گوستگیں جی ایم اور یک مئے جوانیں ڈرامہ نگار بزاں یک ڈائریکٹرے کہ واجہ عطا اللہ بلوچ کہ مروچیگیں مئے تران مراگش ءِ مہمان ایں، ما اے منت ءَ گراں۔ واجہ منوار کہ شما مروچی آہتے مئے دیوان ءَ مارا شرف دات۔ جی، باز مہربانی، وش بات۔ شرمنداں، انچو کہ شما دیستہ عطا اللہ بلوچ واجہ مئے پی ٹی وی ءَ بازیں ڈرامہ بوتگاں کہ مشہور ڈرامانی تہا کہ آ سکا باز چلتگاں یا کہ گیشاں چہ گیش چارگ بوتگاں۔ انت شانتل، ناہدا اور دگہ اردو ڈرامہ ہوں کرتا، بلوچی ہوں ڈرامہ ہوں کرتا اور اردو بلوچی بازیں کریکٹرانی پروڈیوس کرتگاں اور ڈائریکشن داتا اور آئی باز بلوچستان ءِ تہا یا کہ پاکستان ءِ تہا سکا باز چلتا اور نامدار بوتگا اور مخلوق ءَ ترا دوست بوتگاں۔ واجہ گوں میڈیا ہمگرنچیں، میڈیا چہ علاوہ گوں ڈرامہ ہمگرنچیں، ڈرامہ چہ علاوہ گوں پی ٹی وی ہمگرنچیں اور گوں پرائیویٹ پروڈکشن ہوں کار کرتا۔ اے بابت ءَ مروچی ما لہتیں جست واجہ ءَ را چہ پی ٹی وی بابت ءَ کناں، لہتیں آزمانکانی بابت ءَ کناں اور لہتیں پرائیویٹ پروڈکشنانی بابت ءَ اور لہتیں ہما ازمکارانی بابت ءَ کہ بلوچ آرٹسٹاں مروچیگیں مئے چاگرد ءِ تہا کار کنگ ءَ آں۔ منتوار واجہ، یک برے پدا ما ترا جست کناں کہ اولی سرا چونکہ تئی ہمراہ داری گوں پی ٹی وی ءَ بوتا، گوں میڈیا ءَ بوتا، تو پیسرا مئے چاروکاں اے سرپدی بدے کہ میڈیا ءِ رول چی آں پہ یک چاگردے ءِ زندگ کنگ ءِ ہاترا یا کہ صحت مندیں چاگردے جوڑ کنگ ءِ ہاترا؟ واجہ گند کہ مئے خیال ءَ ہمے گوشگ ءَ کہ جب تک ٹی وی یا ریڈیو نیا تو مخلوق ءَ ڈرامہ ءِ باروا، ما چونکہ ڈرامہ ءِ اسپیشلسٹ آں، کمے باز ڈرامہ ڈائریکٹر آں، تو ما ہما حوالہ ہبر کناں کہ آ ہچ معلوم نیست۔ جو یہ ریڈیو آتک، ریڈیو رندا کہ ٹی وی آتک، ویژول میڈیا آتک، تو مخلوق زیادہ سرپد بیتا، وتی کلچر ءَ، وتی زبان ءَ، وتی نند و نیاد ءَ۔ تو بہرحال یک سوسائٹی ءِ ترقی ءِ دیمرئی واسطہ میڈیا یک بیسک رولے مرشی بات۔ جی واجہ۔ اچھا، دومی گپ ایش کہ ڈرامہ، شما بازیں ڈرامہ شمئے ڈائریکشن ءِ ترا جوڑ بوتگاں، شما پروڈیوس ہوں کرتگ اوں، تو چے گوشت کنے کہ پیسر ہمے اے چاروکاں گوشت کہ ڈرامہ ءِ جند ءِ کنٹریبیوشن کرد چی آں پہ چاگرد ءِ ہاترا؟ یہ ڈرامہ بیسیکلی، ما ہمے گوشاں کہ ڈرامہ یک آئینہ ہے، تو ہما آئینہ ءَ شون دے مخلوق ءَ کہ تئی وتی چاگرد ءِ کہ جوان بد، تئی راج ءِ بزگی اور ہمانی یک حل ءِ رائٹر پیش دارینی، یا تئی وتی راج ءِ کہ ہما جوائیں دود ربیدگ انت، ہما تا دیم کارے شون دے۔ کیونکہ تو دیتے بھی ہے کہ ما اگر مئی تا ڈرامہ کمی یک نظر ایر کن تو ہما مئی سبجیکٹ ہے، اگر اردو ہم کن تو سبجیکٹ بلوچی بیت۔ یعنی کہ آئی ءَ بلوچ کلچر ءِ نمائندگی کتی۔ ما اگر فرسٹ ڈرامہ وتی شانتل ٹرائینتا تو آئی اندرا بلوچ نومیڈز، مئے بلوچ خانہ بدوش، ہمانی ما کلچر اور آنی نند و نیاد، آنی معیشت، آنی طور طریقہ، ہما کل ما کہ استیں اسکرین ءَ شون دات۔ چونکہ یک چیزے اگر ما شون تو اسکرین ءَ تو گند کہ مئے بلوچ مخلوق علاوہ باقی مخلوق کہ استیں، مئے ہمسایہ، مئے یا سندھی یا پنجابی یا پشتون یا دومی کسے کہ است، ہما دے مئے کلچر ءَ شہ اگر زیادہ واقف بیتا من تو ٹی وی اسکرین تو ٹی وی بہرحال باز مزن رول ہے۔ جی، جی۔ اچھا، دگہ گپ ایش کہ دنیا ءِ تہا ما چاراں کہ مخلوقات ہمے گپ ءَ کہ تو جت کہ تو اے شانتل ڈرامہ یا کہ ہانی شے مریدی تو جوڑ کرتگاں، بلے اوورآل اگاں ما چاراں میڈیا ءِ تھرو پی ٹی وی ءِ رول ءِ سرا کہ پی ٹی وی دنیا ءِ تہا ما چاراں کہ ہر کجام کہ قوم کہ استاں، آیاں ڈرامہانی تہا وتی کلچر، وتی تاریخ، وتی راجدپتر یا ہسٹری بیان کرتا۔ بلوچانی ڈرامانی تہا عطا شاد ءِ نبشتہ کرتگیں ہما چاکر اعظم ءَ چہ ابید دگہ چوشیں ماسٹر پیسے پی ٹی وی ءِ نیمگا نہ کہ دگہ ادارہ ءِ نیمگا جوڑ نہ بوتگ کہ آ تئی مکمل تئی ہسٹری و تئی کلچر ءَ واضح بکن۔ ایشی وجہ چی ایں؟ ما یک اول شمارا گوشاں چوش نہ، بلوچی اندرا دے مہناز، گراناز اور ہما چے گوشنتی، بیورغ اور ایشی علاوہ بازیں ہسٹوریکل ڈرامہ شون داتگنتی۔ ما وت شروع شروع ءَ کہ ما ٹی وی آتکگاں تو ما یک سیریلے جوڑ کتا، محراب خان شہید، خان آف قلات ءَ۔ وہ کہ آئی زبان اردو ہے، لیکن ظاہر ہے ہسٹری بلوچ ءَ ہے۔ اردو اے وجہ سے کہ تاکہ زیادہ زیادہ مخلوق آئی ءَ سرپد بی۔ تو کمے باز ٹہان اشتگ انت، لیکن پدا آہستہ آہستہ وقتاں گوں ہوار شے اشتگ انت بدل بیانا اور ہما کہ بیگی ءَ ہسٹری اندرا کار ٹی وی اندرا ما چوش نہ بیتا آں وڑا، لیکن موجودہ کلچر ءِ باروا باز شے۔ دگہ یک گپے ایش کہ پی ٹی وی شمارا کہ ڈرامہ کہ ہما ڈرامہ کہ پروڈیوسر جوڑ کناں یا نبشتہ کناں، آیا انچیں پابندی ہے یا کہ ڈائریکشن دئیگ بی یا پروڈیوسر وت آزاد ہیں کہ چہ قسم ڈرامہ وت بہ بنائیناں یا پروگرام چون ترتیب؟ ہر چینل ءِ وتی یک حدود، یک لمیٹیشن تو بی ہے۔ اگر کہ پی ٹی وی ءِ وتی چیزے بندش تو است ہیں کہ تو ظاہر ہے ریلیجن ءَ ہبر نہ کنے، اسٹیٹ ءَ ہبر نہ کنے، یا ہمے اینٹی ءَ ہبر نہ کنے، یا آئی ءَ اسٹیٹ اندرا فرقے دے۔ لیکن اوور آل اگر تو ہمے ڈرامہ دیست بی ہے، تو ما وتی ڈرامہ اندرا وتی مخلوق وتی راج ءَ ہبر ضرور۔ مئی یک سیریل است دروازہ، جی، ٹوٹل جی۔ دروازہ کہ است، گوادر ءِ ایشوزانی سرا ما ڈرامہ۔ منا باز پرابلم ٹیلی ویژن ءَ آئی ادارہ کوشش کتا، لیکن ما کوٹیڈ ہبر کتو، ما وتی ظفر معراج ءَ لکھتی ہے، ما ہمے رسک زرتا کہ ما وتی مردم ءَ وتی راج ءِ ہبر کستے اسکرین سرا ما۔ تو آیا اے چو اے وڑے کار ما باز کتا۔ اچھا، اے پی ٹی وی انو تو اگاں بچارے، منی خیال ءَ یک بلائیں گیپے گندگ ءَ آیگ ءَ، 15 سال ءَ چہ بعد پی ٹی وی ءِ ڈرامہ تو گوشے کہ نہ بوگ ءِ کساس ءَ، اگاں ہست اَنت، مطلب، آ وڑیں معیار اش نیست اَنت، اسٹینڈرڈ نیست اَنت، ایشی وجہ چی بوت کرت کن؟ پی ٹی رائٹرانی کمی ہے یا پی ٹی وی ءِ جند ءَ فنڈ ءِ چین چیزے نیست اَنت؟ واجہ تو بالکل راست گوشگ ءَ۔ اور ما اے گندگاں کہ 3، 4 سال خصوصی طور پی ٹی وی ءِ، اور خاص کر ما اے گنداں کہ پی ٹی وی کوئٹہ کہ ما ہرچی کار کنگ لوٹوں، مئے سنگت کل کار کنوک باز اَنت، لکھوک دے باز اَنت، ڈرامہ آرٹسٹ دے باز اَنت، لیکن ایشی کہ فنڈ ءِ کمی ہمیشہ بیتی۔ فنڈ چونکہ دیگی ءَ ہما فنڈ نہ ملتا، تو ہمے وجہ مئے دست بندگ بیتگ۔ 4، 5 سال ءَ شہ واقعی کوئی ہمے خاصیں ڈرامہ نہ بیتی پی ٹی وی ءَ شہ، ایون پی ٹی وی کوئٹہ ءَ شہ یا پی ٹی وی بولان ءَ شہ، آئی نوی ءِ سبب ہمیش اِنت کہ مارا فنڈ نہ رست۔ فنڈ ہمینچو کمے داتش کہ آ پہ ہچ کار نہ۔ ما ہمے سمجھاں کہ برحال اے مئے مخلوقاں گوں، مئے چینلاں گوں، مئے کلچراں گوں کمے زیادتی است۔ اچھا، ما منی گوں پی ٹی وی ءِ اے واسطہ ترا کنگا نش کہ تو پی ٹی وی ءِ تہا بازیں تئی ایکسپیرینس و تجربہ استاں۔ دگہ یک چیزے ما گندگاں کہ مئے پی ٹی وی ہما ازمکار کہ ہستاں، آ گیشتر کہ آناں جاب نیستاں یا کہ دگہ وتی بزنس چوشیں نیستیں، آ صرف ازمکاری کنگا ہاں یا گوں پی ٹی وی ءَ منسلک یا ڈیپینڈنٹ بوتگاں۔ گڑا آیاں تو گندے کہ آخری عمر ءَ انچو بزگاں کہ آناں پہ ورگا ہوں، نان ہوں ورگا نہ رسینے۔ ایش دگہ چوشیں پرائیویٹ پروڈکشن ونے کہ ایشاں سپورٹ بکاں۔ ایشان چی، اے ہمیش نیستی ءِ وجہ ہیں پی ٹی وی ءِ؟ تو بالکل صحیح گوشگ ءَ۔ مسئلہ ایش کہ مئے ہما آرٹسٹ کہ صرف ٹی وی سرا ڈیپینڈ کنت، آئی ءِ کستے دیم عاقبت خرابی ہے۔ خاص کر بلوچستان اندرا پرائیویٹ پروڈکشن نیست ہے، پرائیویٹ چینل نیست ہے، نیوز ہے ہستاں لیکن انٹرٹینمنٹ ہے، پروگرام ہے نیست۔ ہما آرٹسٹ کہ مئے چہ کوئٹہ در کپتگ انت، چونکہ مزن مزن مئے آرٹسٹ آں یا رائٹر انت، کراچی آتکگ، مزنیں مارکیٹ آتکگ انت، آ وتی کارا کنگ انت۔ لیکن جنرلی مئے کیس، مئے نہ صرف مئے آرٹسٹ بلکہ مئے سنگر، مئے موسیقار، مئے سازندہ، اے بزگ کل انچو خواری زندہ گوازینگ۔ پیشا ٹی وی ءَ فنڈ ہستا، ایشانی گزارہ بیگ ءَ، ایشان ڈیپینڈ ہمشی سرا، وتی ذاتی کاروبار، ذاتی بزنس نہ کتا اش۔ نی بیچارہ اے وقتا باز قسم پرسی حالت اندر انت، باز بزگی حالت۔ بازیں چیزاں ما وت کہ نوٹ کرتہ وتی من پی ٹی وی تہا بوتگوں، گوش من بازیں چیزاں دیستگاں۔ ما چیزی پروڈیوسر بوتگاں بلوچ کہ آ پروڈیوسر بوتگاں یا کہ آیاں ڈرامہ کار کرتا کہ آہانی ڈرامہ مطلب اوور آل پاکستان ءِ تہا ما اصلاً تئی مطلب ما گوشگاں کہ پاکستان ءِ تہا اوں تئی ڈرامہ شری سر چارگ بوتگ۔ ما اسلام آباد ءَ بوتگاں، آ نام تئی ڈرامہ کہ آتک قائد اعظم یونیورسٹی بوئی یا کہ آئی کر و گور ہوٹل بوتگ، اودے جاگہ نہ بوتگ۔ بلے ہمے تئی ٹائم ڈیوریشن لمٹ ءِ تہا پی ٹی وی ءِ تہا دگہ صرف اگاں ما بچاراں گڑا ہما کہ بلوچ بوتگاں یا بلوچ نہ بوتگاں، آ چندے مردماں لنککانی سر حساب بنت، سے یا چاراں کہ آیاں بگندے کمو کار کرتا۔ باقی اک زمانگ ءَ چہ پیسر تنیگسی تک اوں اک بلوچ مردم بوتاں، آ ٹیم ءَ فنڈ اوں بوتگ اوں۔ آ خالی جگہ مانا چی بوتگ گڑا؟ مطلب اشاں گند شمس ترا تو معلوم ہے کہ ایک مئے پی ٹی وی کار کہ استے یا ہما کارے بھی آ یک کمٹمنٹ لوٹی۔ کہ اگر تئی وتی کاراں گوں کمٹمنٹ است ہے، ترا وتی کاراں گوں یک مہرے است ہے، تو یقیناً کمزوری بھی انسان اندر، مئے اندر باز کمزوری بھی ہے، باز ویک پوائنٹس دست۔ لیکن ظاہر ہے ترا اگر وتی کاراں گوں مہر ہیں، کمٹمنٹ ہیں، تو آئی پورا کنگا، آئی بہتر کنگا، آئی دیمرئی واسطہ پورا کوشش کنگا۔ نہ کہ اگر نہ، اگر تئی انٹرسٹ دومی چیزانی سر ءَ کار ءَ چہ علاوہ، گڑا ظاہر ہے اسکرین وت وتی حال ءَ دا، اسکرین حال ءَ دا کہ ایشی سرا فنڈ خرچ بیتی ہیں یا نہ بیتی ہیں، یا ایشاں صحیح کار کتی ہیں یا نہ کتی ہیں۔ اے یک کمٹمنٹ ہے بس۔ اگر کمٹمنٹ نہ ہے تو ہچ نہ۔ اگر وتی راج ءَ، وتی قوم ءَ، ایون وتی کو ادارہ، ہما ادارہ کہ تو کار کنے، ہما ترا سیلری ءَ دے رہے، اور تا اگر ہمایاں گوں تئی انٹرسٹ نہ ہے، ترا وتی کازاں گوں انٹرسٹ نہ ہے، گڑا ظاہر ہے بازیں ہمے مردم ہستاں، آئی ءَ گڑا ہمے کہ جوائیں رزلٹ نہ دے۔ ہستاں مئے جوائیں سنگت ہستاں، چی جوائیں کار بیت نہ چی۔ ہاں۔ لیکن تئی ہبر راست ہے کہ بازیں سنگتاں کمے تو سستی کتش، کمے لاپرواہی کتش، کمے اسکرین ءَ بازی خیال نہ کتش۔ اور ما اے گوشاں کہ مئے کلچر ءَ کمے باز نقصان ٹی وی پورا بیتی تو مئے ہمے سنگتانی وجہ سے۔ جی، اے پی ٹی وی ءَ کشے کہ انو، چہ پی ٹی وی ءَ چہ علاوہ پرائیویٹ پروڈکشن آنی بابت تو چے گوشے کہ ایش مطلب، اے چہ پیما دیما آئے گا یا پرائیویٹ پروڈکشن ہنو؟ جی، شان مطلب شان پرائیویٹ پروڈکشن اصلا مئے کار ہے نہ۔ مئے بلوچ مخلوق ءِ کار ءَ اے وجہ نہ، نہ مئے بلوچ مخلوق ءِ کلچر ءِ بارو انت، نہ زبان ءِ بارو انت۔ آ پیورلی تو گوشت کنے کہ کمرشل ءِ واسطہ انت۔ آ کمرشل ءِ واسطہ جوڑ کننت، بلکہ ما اے گوشاں کہ کسی کلچر ءِ واسطہ نہ۔ ہرچی پرائیویٹ چینل ءَ تو گندے آئی وتی یک کلچر ہے۔ آ ہندی پاکستان ءِ مخلوق ءِ چپ و راست ءِ کسی کلچر۔ تو ما ہمے وجہ ءَ گوشاں کہ اے مئے فائدہ اور نہیں۔ شما اوں ڈرامہ جوڑ کرتگ ات پرائیویٹ پروڈکشن کراچی منی خیال ءَ؟ ما، مئے است، مئے پورا یک سسٹم است ادا، بلکہ شروع اگر پرائیویٹ پروڈکشن شروع بیتا تو ہما ٹائم مئے سنگت مئے پورا ایک ٹیم است ادا، مئے وتی ادا دفتر ءَ وتی اکوپمنٹ ءَ ما ادا باز کار کتگ، لیکن ہما روزگار ءِ واسطہ ما، ہاں، تو گوشت کنے، آ روزگار۔ ہاں، اے پی ٹی وی ءِ تہ ہما کریکٹرانی سر کہ تو، تئی ہما شر کرتگیں ڈرامہ ءِ تہا کجام کجام کئی کئی کریکٹرانی سر شما ڈرامہ شر بنائینتہ جوڑ کرتہ؟ اردو ہم کتوں، لانگ پلے، ٹیلی فلم ءِ تہ گوشت کنے، آنی شاہ مرید۔ پدا مست توکلی سرا ما یک ٹیلی فلم ءِ جوڑ کو اور بلوچی سیریل ءِ جوڑ کو، سمو دے۔ بلوچی سیریل، جی۔ باقی جنرل کہ استے گڑا مختلف کلچر تو گندے کہ اگر یک طرف ما شانتر کتا خانہ بدوشانی سرا، دومی طرح ما اگر گندے ناخدا ہما کہ استے ساحلی مخلوق کہ استے ساحلی پٹی ءِ مچیرانی سرا، آنی لائف سرا کتیں۔ ہمیگا یک مئے سیریل است شبگرد، آ کہ مئے بلوچ کہ ڈیزرٹ ایریا ہے نا، ریگستان علاقہ ہے، ہمائی کہانی ہمشی درا۔ اور اجازت یک سیریل ہے، بلوچستان ہے کہ گرین سائیڈ ہے، زیارت سائیڈ ہے، آئی سٹوری ما آتا، ما کوشش کرتا کہ ہمیگا دروازہ آندے گوادر ءِ ایشوزانی سرا۔ مئے کوشش ہمے بیتگ کہ بلوچستان ءِ مختلفیں دمگا ہما کلچر استیں، ہما مردم استیں، ہمانی ایشوز یا ہمانی اسٹوری استاں، ہما دگہ یک کوشش بلوچی ءَ اردو ءَ دوئیں سرا۔ ہاں، دگہ یک گپے اول پیسرا تو گوشگ ءَ ات کہ ما ہمے گپ ءَ اتاں کہ ما معیار ءِ سرا کہ پی ٹی وی ءِ ڈرامہانی اسٹینڈرڈ نیستاں۔ ادا یک چیزے دیما آیگ ءَ مردمانی گوشگ کہ یکے گوشگ کہ بازیں ہما ایکٹر کہ استاں ہما رول ءِ واسطہ فٹ نہ آں، آ ہوں زورگ بوتگاں۔ اور دگہ یک گپے ایش انت کہ ہما مردم کہ فرض کن بلوچی ڈرامہ ءَ بلوچی نہ زانگا انت، پمیشا آئی اسکرپٹ ءَ بلوچی داتا اور ڈرامہ چن نہ کن، مطلب زبان ءَ گیشینت نہ کنگ ءَ، گرامر ءَ واضح کرت نہ کنگ ءَ، زبان کہ ڈرامہ انت کارمرز کنگی یا بوگی نہ انت۔ اے ہست اے بابت ءَ؟ مطلب بالکل ٹیلنٹ، تو راست۔ میرنٹ۔ نہ تو بالکل راست گوشگ ءَ، بالکل انچوش بیتی۔ اے غلطی بیتی ہے۔ کمے باز ہو سکتا ہے اجمادی بیتی ہے، لیکن سنگتاں شہ زیادہ غلطی بیتی ہے کہ کمے کریکٹر نیتی ہے۔ اے کریکٹر ءَ تاں مردم فٹ ہیں، تاں کریکٹر، تاں آرٹسٹ ہستیں۔ ہمے لیازداری ہر ہندے ہستیں، سفارش ہر ہندے ہستیں۔ ہمے سفارشی ہے یا لیازداری ہے یا وتی کار انگو تئی کسے دلچسپی موی گڑا مردم اچو ما خانہ پوری کن بالکل بیتی۔ اے ڈرامہ جی۔ اسٹینڈرڈ نوی پلے۔ اے ڈرامہ و فلم ءِ تہا ہما فرق چی ہے، تپاوت؟ کہ یک ڈرامہ ای بنائینگا، یک ڈرامہ ای فلم، بلوچ سرا فلم است نے، ایک نوی تھی ہے۔ ٹیلی فلم بیتی ہیں، لیکن فلم ذرا کمے لاؤڈ ہیں، کمے فیکٹ ءَ شہ، حقیقت ءَ شہ کمے برز ہے۔ ڈرامہ کمے ریئلٹی ہے کہ مئے روزمرہ ءِ شب و روز ءِ زیند اور مئے چپ و چاگرد آئی کہانی ہے اور کمے ریئل لائف ءَ شہ نزدیک ہے۔ باقی ہما دوئیں یک چیز۔ آ کمے لاؤڈ ہے، فلم کستے لاؤڈ ہے، ترا لاؤڈ پسند ہے۔ پر اگر تو سینما فلم ہے، گوشے تو ہاں، سینما فلم ظاہر ہے، آئی اسکرین مزن ہے، آئی وتی ایک الگ ٹیکنیک، ڈرامہ ہے۔ انو یکے ما کہ گندگا شما یک تجربہ ہستیں، پی ٹی وی تہا اور ڈرامانی تہا اسپیشلی شما باز کار کرتا۔ انو ما گندگا ایں کہ بلوچ ءَ را چوشیں ادارہ ای مرکز نے کہ آ پی ٹی وی شکل ءَ بی یا ادارہ آرٹسٹانی گپاں، ازمکارانی ہمے فلمی دنیا گپاں کہ چوشیں جاگہ نیست کہ آ مرکز بی بی تو آئینی فلماں یا کہ آئینی ٹیلنٹ یا کاراں دیما بیاری۔ گڑا تو چے گوشے کہ بلوچ اسکرین دنیا ءِ تہا وترا سسٹمیٹکلی چون جاگہ دات کرت کن کہ تاکہ آ وتی ازمکارانی یک کلچر ہے؟ چوشے کہ مئے خیال چی پی ٹی وی بولان گوما یک جوائیں پلیٹ فارمے ہستیں۔ خاص پر اگر کسے بلوچی شارٹ فلمے جوڑ کن یا بلوچی فلمے یا بلوچی ڈرامہ جوڑ کن، تو پی ٹی وی بولان آ چلت کن۔ بعض سنگتارا اے شارٹ فلم دے ٹائم تے ما آفر داتا، شارٹ فلم کستے ڈرامہ ادار کن۔ لیکن شے کہ ہما پدا ہما ور بھی ہیں کہ ہما معاوضہ بلکہ ہما حساب ءَ مملی آں کہ ہر چیزے آں خرچ۔ ایشی علاوہ تی ہمرگے دگہ ہمرگے چینل، ہمرگے پلیٹ فارم منا نظر نیا سوائے پی۔ اے بلوچی ءَ کہ ما چاراں بلوچستان ءِ تہا ہما قومی زبان ءَ کہ گیشتر و بلوچی بی، بلوچستان پی ٹی وی ہم بلوچستان ءِ تہا، بلوچستان ءِ پی ٹی وی اگاں ما بچاراں گڑا بلوچی ءَ را انچو مطلب جاگہ دئیگ نہ بوت چو کہ دئیگی انت، مطلب نہ کہ بلوچستان ءِ تہا نہ کہ ایندگہ شہرانی تہا کراچی بی کہ اودا بلوچی گوشگ بی اور بلوچستان ءِ تہا بی۔ آیا شما اے پروڈیوسر بوتگ یا ایشاں برزا نہ لکھتا یا گپ نہ جتا یا کہ اے پالیسی ہیں کہ ہمے وڑ بدل نہ بی؟ سنس ما شروع روشا شہ ایشی سرا باز ہبر کو، ہما ایم ڈی اے اتکا، ہما چیئرمین اتکا، ما ہمے گوشتگ کہ کراچی اندرا مئے بلوچانی باز مزنیں اکثریت ہے، بلکہ کراچی اندرا بلوچ ازمکار باز ہے، بلوچ فنکار باز ہے، آرٹسٹ باز ہے۔ ایشیا کستے کراچی ٹی وی کستے بلوچی زبان ءَ بار دیگ بی۔ لیکن مئے اور ظاہر ہے مئے کچھ ہمودا دے نہ۔ ہرگہ چونائی ءَ دے ما ذرا مئے غا بازی اشو نہ خننت، اسلام آباد کمے ما گوشتہ کنانی کن تو اور دے استے، کمے کر دے استے، مئے ٹوک اشو نہ خان۔ آئی رندا ملتان ٹی وی آتکا، ملتان ٹی وی اندرا دے حق بلوچانی بالکل 50% ہے کہ ملتان ہے، جانی، ڈیرہ غازی خان، راجن پور، ہمیں پورا علاقہ بلوچ ایریا۔ ہمیں کوہ دمگ، ہمیں علاقہ سجے بلوچ ایریا، بلوچ آرٹسٹ، بلوچ شاعر، بلوچ ازمکار ہمودا ہستن۔ باید ہے کہ ہمودا دے بلوچی ہے ٹائم دیگ بی۔ اے نی ہمے پولیٹیشنانی کار ہے، سیاستدانانی کار ہے، اے باید دیما ہبر کنن کہ ملتان ٹی وی اور کراچی ٹی وی ءَ باید ہے کہ بلوچی پروگرام شروع بی۔ اے بلوچ ہمے کہ وتر اسمبلی ءَ نشتگاں، قوم پرست کہ نام ءِ سرا ووٹ گراں، کار کنگا اسمبلی ءِ تہا، ایشاں کدی بلوچی زبان ءِ واستہ پی ٹی وی ءَ مرکز ءَ یا صوبہ ءَ چوشیں کارے کرتگ کہ آیاں گپ، زبان ءِ جند ءَ زندگ بدارنت کہ ہست بہ بیت، چوشیں کنٹریبیوشن ہست ایں یا نہ؟ واجہ، اے تو مئی تئی دیم ءَ ایشاں تاں کار کتی ءَ نہ کہ زبان خواجہ اش کار کت۔ ایشاں راج ءِ واستہ چے کتی مرشی ءَ؟ ہمے پولیٹیشن، ہمے کہ اسمبلی ءَ نشتی ایں۔ منا تو معلوم نہ بی کہ ایشاں وتی ترقی کت، وت ترقی زرت۔ کسے ہم جائیداد نیست تو مزن مزن جائیداد زرتگ انت اش۔ وت زر کت اش پر راج ءِ واستہ، قوم ءِ واستہ۔ ایشاں درد نیست ایں۔ ایشاں درد ہچ نیست ایں۔ مطلب، ہاں، بیسک مئے ایجوکیشن ایں، مئے صحت ایں، مئے باقی مئے کہ ایشوز انت، مئے مخلوق ءِ بزگی ایں، مئے مخلوق ءِ کدے مزائیں مسائل انت۔ ایشانی باروا تو اے چپ ءَ اسمبلی اندر ہبر نہ کن انت۔ اے کلچر ءِ زبان تو باروا تو سوال پیدا نہ۔ ایشانی شی مفاد نہ، ایشاں ہچ نہ کن۔ ایشاں تو مخلوق مایوس بوتیں باز۔ یک گپے دگہ یک ایشی کہ تئی جند گوں میڈیا ایں، پدا گوں سوشل میڈیا مرچی تو گندگ ءَ تو دوئیں، مطلب، دور دیستگ ایں، یکے سوشل میڈیا ءِ زمانگ، یکے ہما پی ٹی وی جند ءِ زمانگ کہ آئی تھا بوتا۔ انو اے دوئیں زمانگانی تہا بلوچ ءِ ہما آرٹسٹانی بابت ءَ تو گندگ ءَ، یکے ہما زمانگ ءَ کہ سوشل میڈیا نہ بوتگ، پی ٹی وی ءَ ہمگرنچ بوتگ، ہما آرٹسٹ کہ بوتگ، چو بندات ءَ تو گوشت کرت کنے، پرچہ کہ اسلم قاضی وڑیں مردم بوتگاں کہ تئی شما یک جاہ کار کرتا، یا کہ ایوب کوسو ایں، یا جاوید جمال، ہرچی قسم ءِ بلوچ آرٹسٹ ایں۔ یا پدا نوں سوشل میڈیا زمانگ ءَ کہ ہم بازیں وتی وڑ فلم کشگ ءَ ایشرا۔ تو چی گوشے بلوچی راج یا بلوچ چاگرد ءِ تہا ازمکاری ءِ ہما ٹیلنٹ چے کساس ءَ تک موجود ایں؟ شمس، مئے خیال چی، اگر تو ہمے گندے کہ کوئٹہ شہ درا، لاہور ءَ یا کراچی اندرا، مئے ہمے بلوچ ازمکاراں کہ استیں، اے ثابت کتا کہ مئے مخلوق اندرا ٹیلنٹ باز۔ مطلب مرچی نہ صرف آرٹسٹ بلکہ رائٹر، ظفر معراج اے کلاس رائٹر اندر ایں، کراچی اندر ایں، ہمے رنگا کفایت رودینی اے کلاس رائٹر ایں۔ ایشی علاوہ آرٹسٹانی اندرا تو گندے تو ایوب صاحب ایں، جمال ایں، اولا پیشا اسلم قاضی، اللہ جنت نصیب کنت۔ ایون کہ ہما کہ ڈائریکٹر انت کہ گوں ما پجی ءَ کار کتش پرائیویٹ، عبداللہ بادینی ایں، فاروق مینگل ایں، مطلب اے کلاں وتی ٹیلنٹ شو کتش مخلوق ءَ۔ اے شوبز اندرا بلوچستان ءِ مخلوق ءِ باز مزائیں کرد است۔ پی ٹی وی ءِ تہا و ہما یک گپے ایش کہ ہما جاگہ ءَ، دومی پد ایش کہ پی ٹی وی ہما بقول شمئیگا و چونکہ ما گندگ ءَ ایں کہ آئی ہما نزوری ءِ وجہ چہ آ مواد ءَ یا کہ ہما معیار ءَ دات کرت نہ کنگ ءَ ایں، بنسبت پر اے دگہ کہ پرائیویٹ پروڈکشن کہ ہستاں ہر چیز کنگ ءَ ایں، آیانی مطلب مقابلہ کرت نہ کنگ ءَ، بدلی نیارگ ءَ ایں۔ اے وہ فطرت ءِ کہ دنیا ءِ تو شی کہ تو بدلی میارے تو گار بے۔ گڑا یعنی ایشی ءَ چہ علاوہ، پی ٹی ءَ چہ علاوہ دگہ چشیں فلمی دنیا یا بلوچ ہڈے یا کہ چشیں نیست ایں، آیا تو سرپد بے کہ بلوچستان ءِ تہا چشیں چیزے ضرورت ایں پہ باندات یا اکیڈمی ءَ چشیں ضرور، مرچی اکیڈمی کتاب ءِ زمانگ شتہ، گیشتر فلمی دنیا، چشیں اسکرین ءِ دنیا ءِ، آواز ءِ دنیا ءِ توار ءِ، تو یا اکیڈمی چشیں کارے بکناں، ہمے کہ آزمانک و ناول ایشاں فلمائز بکناں، یا کہ تو گوشے کہ دگہ انچیں ادارہ جوڑ بہ بی کہ آ اوورآل چو بلوچ ہڈ ءِ وڑا یا کہ فلم انڈسٹری ہمے وڑ کارے بکناں۔ اے بابت ءَ تو چی مشورہ دات کرت کنے؟ اے گوشاں کہ شمس جان کہ بلوچستان اندرا بلوچستان آرٹس کونسل ہستیں، کلچر ڈپارٹمنٹ ہستیں، پدا بلوچی اکیڈمی ہستیں۔ مطلب اگر گورنمنٹ چاہی تو بالکل بیت کنت، اگر نہ تو پرائیویٹ زردار مخلوق بلوچانی اندرا باز ہستیں۔ مرچی بانگا اکر باز سندھی چینل انت، کل پرائیویٹ انت، پشتو چینل انت، پرائیویٹ انت، سرائیکی چینلز انت، کل چلگ انت۔ اگر صحیح معنی چلینگ بی، مارکیٹنگ کنگ بی، تو بالکل بلوچی چینل کسے جوڑ کن تو اے تو بلوچ راج واسطہ باز بہتر۔ تو واقعی تئی ہبر راست ہے کہ نی ہر ہندے کہ سرکاری ادارہ ہستیں، ہمائی کارکردگی ہما اولی وڑا نہ۔ پی ٹی وی دی چونکہ سرکاری ادارہ ہے تو ہما اولی ڈائریکٹر یا ہما پروفیشنل مردمانی ذرا کمی ہستیں۔ اے بلوچی ءِ ہرچی کس کہ آرٹسٹ کہ بوتگاں، ایشاں کوئٹہ سینٹر چہ علاوہ یک دو مئے ایوب کھوسو کہ اسلم قاضی یا جاوید ایشاں کار کرتہ، باقی یک لوکل کار کنگ ءَ بوتگاں۔ ہما کہ فرض کر لوکل کسانیں سطح کہ ڈرامہ بوتگاں، گڑا ایشاں کدی دومی صوبہاں ایشاں شتہ کار کرتہ، لوٹارینگ بوتگاں؟ چونکہ بلوچستان ءِ تہا ہر وہد ءَ ڈنا چہ ایکٹر لوٹارینگ بوتہ زیادہ تر۔ یا کہ مطلب ہرچی کس کہ ڈرامہ بوتگاں، آنی تہ دواں بوتا یا دوپ بوتا یا کہ چاکر اعظم۔ ہاں، ٹھیک ہے، اگر وقت کہ دراج لوٹائینگ بھی دیں تو یک یا دو کریکٹر واسطہ، چونکہ ایک کمرشل ادارہ ہے دستے، تو آئی ذرا کمیں کمرشل ویلیو گندگی بھی۔ لیکن میکسیمم اگر بلوچستان ڈرامہ بیتا، تو بلوچستان وتی آرٹسٹاں کار کرتے ہیں۔ امریکہ میں اگر باقی آرٹسٹاں گندے، آفتاب ہیں، آفتاب جبل ہیں، یا رفیق شاد ہیں، ایشاں درا دے کار کرتے ہیں، کراچی دے شاں کار کرتے ہیں، عمر فاروق ہیں، اے ڈی، ایشاں کلاں کار کرتے ہیں۔ لیکن ایشاں نشت نہ بیتا۔ یک مردم نندی یک اندیا زیادہ کارے کرتے۔ امریکہ کار نہ کرتے، ہر باز کرتے ہیں، اسلام آباد کرتے ہیں، جمال باز کرتے ہیں۔ منتوار واجہ عطا صاحب کہ تو مروچی آہتے میں چاروک و گوشداروکاں سرپدی دات بلوچی کسمانک ءِ بابت اور بلوچ میڈیا ءِ بابت اور پی ٹی وی ءِ بابت اور ہما کارانی بابت کہ بلوچستان ءِ تہا یا پی ٹی وی ءِ تہا شما کرتگاں۔ واجہ شرفمنداں، انچوش کہ عطا صاحب ءِ گوشگ ءَ، آئی گوشگ ات کہ ہر کار ءِ کنگ ءِ واستہ یک کمٹمنٹے لوٹی اور ہر مردم کہ ہما کار ءَ کہ کنگ ءَ، گوں ہما کار ءَ گوں باید کمیٹڈ بہ بیت، گڑا آ کار سسٹمیٹکلی گوں وہد ءِ رواجاں، وہد ءِ گاماں شت کرت بہ کن، گڑا آ دیمروی کرت کنت۔ عطا صاحب ءِ بازیں کاراں کہ آئی پی ٹی وی نیمگ ءَ چہ کرتگ آں، یک مطلب بلوچی ءِ بازیں کریکٹرانی سرا آئی ڈرامہ ترتیب داتا اور شنگ کرتا، انچوش کہ ہانی و شے مرید ایں، شانتل ایں، دروازہ ایں، یا کہ ناہدا ایں، ہمے رنگیں بازیں اردو، براہوئی اور بلوچی ءِ نوشتہ، بگوش کہ آئی ڈائریکشن دا، پروڈیوس کرتگیں یا کہ ڈائریکٹ کرتگیں ڈرامہ شنگاں۔ یک کسانی چیزے ما شمارا عطا صاحب ءِ پیش داراں، گوں ہمیشی ءَ مارا رضا بدے تاکہ دیم ءِ مراگش ءَ۔ تئی وشیں کندگ و ٹوکاں، سمی تئی وشیں کندگ و ٹوکاں، اشکناتاں ما پہ وتی گوشاں، اشکناتاں ما پہ وتی گوشاں۔ سمو تو مئی جان ئے، سمو تو مئی زند ئے، سمو تو منا شہ وتی دیدگا دوست ئے۔ جوانیاں جنگاں نی بدیں بولی، کئے وتی دوستی مردماں رولی۔ سمل تئی وشیں کندگ و ٹوکاں۔ تو چہ مرگ ءَ نہ ترسے؟ من ہمے مرگ ءَ شہ گہتر ہمیش انت کہ ما وتی لوگ ءَ وتی مرد ءِ دستاں گوں عزت ءَ بہ مراں۔ تھا برو ئے۔ ہاں برو، ما دیم سیاہ کنگا رواں۔ اگر روانشی ہما مردماں کشتے تو مرشی میں جان چھٹتا۔ تئی چوئیں عشقے؟ تو من ءَ لوگ لوگ ءَ بدنام و ملامی کتا۔ او لڈی دارا جان، دربھرو بریں، کھور مرنجیں موسم شریں۔ سمی تئی وشیں کندگ و ٹوکاں، اشکناتاں ما پہ وتی گوشاں۔ سمو ءِ جدائی و دیر روغا مستاں چو گنوک۔